بسم اللہ الرحمن الرحیم۔ پروفیسر عزیز اللہ غوری۔ آج میرے ساتھ جو شخصیت موجود ہیں، بہت ہی اعلیٰ پائے کی شخصیت ہیں، ادبی لحاظ سے بھی اور سیاسی لحاظ سے بھی۔ اس وقت میرے ساتھ موجود ہیں محترم جناب احسان احمد چنگوانی صاحب۔ اور احسان احمد چنگوانی صاحب جو ہیں، یہ ماشاءاللہ پاکستان سرائیکی پارٹی جو ہے، اس کے ڈویژنل ہیڈ ہیں اور سرائیکی قوم کے لیے انہوں نے بڑی جد و جہد کی۔ میرے خیال میں سرائیکی میں بات کرنا زیادہ اچھا ہے۔ تے انہاں دے جیڑھے مطلب خدمات ہن، سرائیکی صوبے کیتے، ولا سرائیکی قوم کیتے ٻہوں زیادہ ہن۔ تے جناب ہوݨی ٻہوں سارے کتابیں دے مصنف وی ہن۔ ٻہوں سارے کتابیں انہاں دے پرنٹ تھیا ہوئن، مارکیٹ وچ اویلیبل ہن۔ تے میں جناب ہوݨی کوں ریکویسٹ کریساں، سر، اپݨی کہاݨی اپݨی زبانی ذرا ݙسیسو سر۔ جناب محترم پروفیسر عزیز غوری صاحب، کیا حال ہن؟ طبیعت، صحت سر ٹھیک ہے؟ جناب دا ٻہوں ٻہوں شکریہ، جناب نے اپݨا قیمتی وقت کڈھ کنیں ساݙے نال ڳالھ مہاڑ کریندے پیو۔ حضور والا، اے ہے کہ جیڑھا سرائیکستان صوبے دی تحریک ہے، ایندا ہک 23 اضلاع تے ہݨ اے اضلاع 25 تھی ڳئے۔ ݙو نویں اضلاع بݨ ڳئے، جیندے اچ کوٹ ادو بݨ ڳئے، جیندے اچ تونسہ بݨ ڳئے، اضافہ تھی ڳئے۔ 23 اضلاع دا جیڑھا نقشہ ہے، 1988 دے وچ بمعہ ایندے، یعنی کہ تمام فگر they نال پہلا پہلا نقشہ بندہ ناچیز نے شائع کیتا ہا اور بݨایا ہا، جیندے اچ باقی قوم پرست، اوں وقت سب توں وݙے قوم پرست حمید اصغر شاہین ہا، بیرسٹر تاج لنگاہ ہا، اے ہے کہ بہاولپور توں سیٹھ عبید الرحمن ہن، ایندے علاوہ رحیم یار خان توں اور مجاہد جتوئی صاحب ہن، راجن پور توں منظور بھوڑ صاحب، دیگر ڈھیر سارے دوست ہن۔ اور ایندے علاوہ اے ہے کہ ڈیرہ اسماعیل خان دے وی دوست ہن، انہاں نے اوں نقشے کوں اپروول کیتا اور او متعدد بار ہزاریں دی تعداد چھپیا۔ اے 1988 دی ڳالھ ہے۔ تمام ہݨ ریکارڈ دے وچ تمام اے ہے کہ مصنفین ادیبیں دے کتابیں وچ، جناب ظہور دھریجہ صاحب دے کتابیں دے وچ، دیگر کتابیں دے وچ اے ڳالھ ایڈ تھئی کھڑی ہے کہ پہلا سرائیکستان دا نقشہ دا خالق بندہ ناچیز احسان چنگوانی ہے۔ اچھا سر، احسان چنگوانی صاحب، اے سوال ہے تاں بڑا ترش جیہاں۔ اے سرائیکی پارٹی جیڑھی ہے، مطلب سرائیکی قومی پارٹی کوں آکھسوں، اے کیوں مطلب اپݨے حال تک مقاصد حاصل نہیں کر سڳی؟ حالانکہ ٻیاں تحریکاں چلن، جیویں ایم کیو ایم ہے، انہیں وی اپݨے ٹارگٹ اچیو کیتن۔ تے سرائیکی پارٹی جیڑھی ہے یا سرائیکستان دے حوالے نال اے کوئی اتنی خاطر خواہ کامیابی انہیں کوں حاصل نہیں تھی۔ بڑا جناب دا سوال ٻہوں جاندار ہے اور زبردست ہے۔ ایں وقت پاکستان دے وچ تقریباً 200 جماعتاں ہن جیڑھیاں رجسٹر ہن الیکشن کمیشن کنے۔ ایویں تقریباً ترائے جماعتاں ہن سرائیکستان دے حوالے نال، سرائیکی تحریک دے حوالے نال، جیندے پاکستان سرائیکی پارٹی وی موجود ہے، اے الیکشن کمیشن کنے رجسٹر ہے۔ تہاݙی اے بڑی زبردست ڳالھ ہے کہ اے عوام دے وچ سروائیو کیوں نہیں کر سڳی، باقی پارٹیاں کر سڳن۔ جناب، پاکستان دی تاریخ چا کے ݙیکھو، جیڑھی جماعت کوں اسٹیبلشمنٹ نے سرپرستی کیتی ہے، اسٹیبلشمنٹ دی آشیرواد حاصل ہے، اسٹیبلشمنٹ نے اوندی بھرپور فنڈنگ کیتی ہے، او اڳتے آئن اور انہیں کوں اقتدار ہی ݙتا ڳئے، سب کجھ کیتا ڳئے۔ باقی کیونکہ اساں سرائیکی قومی حقوق دی جدوجہد کریندے پئے ہیں، اساں چاہندے ہیں کہ جیڑھے سپیسیفائی ایریے ہن سرائیکی، اوندے اچ تمام رہݨ آلیاں کوں ہک قومی شناخت ݙتی ونڄے اور انہیں دے قومی حقوق ݙتے ونڄے۔ قومی حقوق دے نال اے ہے کہ وسائل دی ونڈ جیڑھی ہے نا، جیڑھی ساݙے حصے دی ہے، او ساکوں ملے۔ ایں خطے دے وچ رہݨ آلے ہر شخص اوں توں انجوائمنٹ کر گھنن۔ لیکن اسٹیبلشمنٹ جیڑھا نا، اے حقوق ݙیوݨ ہی نہیں چاہندی۔ سب توں وݙی وجہ ہے، تساں ݙیکھسو، ایم کیو ایم بالکل ابھری ہے، اور اوں نے اچیومنٹ حاصل کیتی، اوں وقت ابھریے جیلے اونکوں ضیاء الحق دی مکمل اشیرباد حاصل ہئی۔ صرف اشیرباد حاصل نہ ہئی، مکمل طور تے اے ہے کہ مالی طور دے اتے وی ضیاء الحق انہیں کوں کروڑاں روپے فنڈ ݙیندا ٻیٹھا، کیونکہ اوں وقت دیگر جماعتیں کوں اتھاں تے خاص کر پیپلز پارٹی کوں تروڑݨ واسطے، ختم کرݨ واسطے اے ساری کارروائی تھیندی پئی۔ ایویں ایوب خان دے دور دے وچ جیلے پیپلز پارٹی اسٹیبلش تھئی ہے، اوندے پچھوں وی مکمل طور تے اسٹیبلشمنٹ دا ہتھ ہے، اور اسٹیبلشمنٹ نے جناب بھٹو صاحب کوں فنڈنگ کیتی۔ ایویں نون لیگ ہے، ایویں تحریک انصاف ہے، کیونکہ جیڑھیاں پاکستان دے وچ جیڑھیاں جماعتاں ابھر کے منظر عام تے نہیں آندیاں پیاں یا انہیں کوں، اوندے پچھوں اسٹیبلشمنٹ دا اے ہے کہ ہمیشہ کوشش ہوندی ہے کہ انہیں کوں نیگلیکٹ کروں اور انہیں دے ہر معاملات کوں دبا کے رکھوں۔ اچھا، ماشاءاللہ سر، تساں ٻہوں سارے کتابیں دے مصنف وی ہیوے، کیڑھاں کیڑھاں کتاباں ہن سر تہاݙے؟ جناب، کتاباں ایں وقت ہک درجن کتاباں ہن، جیندے وچ تاریخ ڈیرہ غازی خان حصہ اول، حصہ دوم ہے، جیڑھیاں تقریباً 500 صفحات دے اتے بڑی موٹیاں کتاباں ہن۔ ایندے تاریخ راجن پور ہے، ایویں اے ہے کہ سرائیکی دے مثالیں دی اتے ہے دناویں دیاں ڳالھیں، بلکہ اوندے اے ہے کہ مکمل طور تے مثالیں دی شرح لکھی ڳئی ہے۔ ایندے علاوہ اے ہے کہ شخصیات دے اتے وی میݙیاں کتاباں ہن پیاں، ولا ہے کہ سرائیکستان تاریخ دے اتے وی بکس ہن پیاں، ایندے علاوہ تہذیب و ثقافت دے اتے وی ہن پیاں۔ جی۔ تے اچھا سر، ہݨ کیا امید کیتی ونڄ سڳدی ہے؟ کوئی فیوچر which کوئی چانس بݨدے پاکستان سرائیکی پارٹی دا؟ ہاں، اے ہے کہ فیوچر which chance ہے پیا، جدوجہد کریندے پئے ہیں، عوام تک اساں اپݨی یعنی کہ گراس روٹ لیول تک، یعنی کہ ڳلی محلے تک اے ہے کہ لوکیں کوں شعوری طور دے اتے ڳالھ پچیندے پئے ہیں۔ ایندے علاوہ سرائیکستان صوبے دے حوالے نال تساں ݙیہدے کھڑے سو، اے 5 ݙینہہ، پچھلے 5 ݙینہہ دے وچ قومی اسمبلی اور سینیٹ دے وچ مکمل صوبہ سرائیکستان ڈسکس تھیندا کھڑے۔ سینیٹ نے تے باقاعدہ طور تے بل وی پاس کیتا ہویا ہے۔ اگر میں ایں آکھاں کہ قانونی طور تے صوبہ دراصل بݨ چکے، لیکن صرف اوندا اعلان تھیوݨ باقی ہے۔ سر، ٻہوں ٻہوں شکریہ، تساں ٹائم ݙتے۔ اللہ کرے سئیں سارے خواب سچے ثابت تھیون۔ انشاءاللہ۔ تہاݙیاں محنتاں رنگ گھن آون۔ انشاءاللہ۔ تے اللہ کرے کہ سرائیکی صوبہ بݨے اور تساں انشاءاللہ اوندے پہلے گورنر تساں بݨو۔ تہاݙا ٻہوں زیادہ خدمات ہے۔ اساں صرف ایہو چاہندے ہیں کہ لوکیں کوں انہیں دے حقوق ملن، لوکیں کوں ملازمت ملن، افواج پاکستان دے وچ جیڑھا سرائیکیں دا کوٹہ بݨدے، او انہیں کوں ملے۔ اے ہے کہ غیر ممالک دے وچ جیویں سفارت خانے اچ، انہیں اچ اے ہے کہ وفاق دے وچ جیڑھا کوٹہ ہے سرائیکیاں کوں، او کوٹہ ملے، وفاق دے ملازمتیں وچ کوٹہ ملے۔ ایندے علاوہ سرائیکی خطے کوں اوندے حصے the industry ملے۔ اساں چاہندے ہیں کہ سب توں زیادہ جیڑھے نا ایں وقت 1 کروڑ کنوں ودھ سرائیکی غیر ملک دے وچ محنت مزدوری کریندے ودن اور زر مبادلہ کما کے انیندے کھڑن۔ اوندا اے ہے کہ اساں آہدوں جو سب توں زیادہ فائدہ سرائیکی خطے دے لوکیں کوں تھیوے۔ اتھاں نویں انڈسٹری لڳے، اتھاں اے ہے کہ ایجوکیشن دا معیار بلند تھیوے، یونیورسٹیاں مزید بݨن، میڈیکل کالج بݨن، میڈیکل یونیورسٹیاں بݨن، اور اے ہے کہ جدید تقاضے دے مطابق، جیویں اڄ دا اے ہے کہ جدیدیت ہے، تمام جدیدیت سرائیکی خطے اچ اساں چاہندوں کہ آوے اور سرائیکی لوک اوں توں انجوائمنٹ کرن۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، انشاءاللہ ایویں تھیسی سئیں، تہاݙے خواب انشاءاللہ پورے تھیسن سئیں۔ مہربانی سر۔ سر، بہت بہت شکریہ سر، thanks. Thank you, مہربانی جناب عزیز صاحب، thank you Ghori صاحب۔ Please subscribe my YouTube channel. Thanks a lot.